السلام الله عليكم ورحمة الله وبركاته داود يالحكا دوا هذا برنامج كدغن كسبون او بدنا كو بهاو تي في كو فرغلبيد برنامج كمي بوا برنامج شدوبادله او سيدي سين كبرتين برنامج كمي با بدنا لا كو ديجري مغالدا بيدو اي خارنتا كوميلغاركا اه دولت غوبلتكا كو فرغلبيد سوماليا لكن جيك برنامج كمي با سين كو كديانه هوب الىه ابو دلي اس اوغلادا دغمد الدين سور أنا حسين إيمان عبد الله هي سندير سيدونا برنامجك ما يبان مرتي إنك أها أو نجيك سؤالات أغن كيو سجرين كي هرو مجال هذا الحياتي يو دتك الحياة ونكوي دي دونة محمد عبد الله آذن أول إنك سو قرار أغن ك تي في كفر قلب الصومالي أو أسبوع الأها وباو تي في بسم الله الرحمن الرحيم إن إذا ما سنت أديو وريال ك وراديو تلفزيون ك كوفر قلبت ما هسنتين برنامج كينو برنامج اللي حيسا واي إن لغن كي إيو تاريخ دي إي هده دات كل هاين لس عسوسينا والواجب إي واي أو كورنو سارن إن كستو أون حلي يدي لنورا يسفاي لافني مركون دادو بيناغني لكن ميك دادالاني إي مارتا ميك دادالي إني أو والسينك شاق دين سور مي واها وقتها دبقل سنة الكروغ سنی مقاله و دستکبر شی کنی سی به هنین تبی پروفسور عبدالله عمر منصور و بقول سنه کور یاله دی دستکمی دیگه نه میل اگرت لعراو اگرت د برای هستی او مگرده هنگود او برای هایتی برای ولن تنها انجرت ل تو میسال کیلومتر گیاسه کجرت انتها کجرت مرکا و magaalada birkaas aan ku dhaw may waa baraawe haystay antan magaalada aan ku dhaw may haystay baydho tan kala baar ere haystay marka intaasi dhatiyo wal xool dhaqata iyo wal beer farada iyo muushi magaalada ka jirtay male marka diin soor xilligaas la hadeeyay sidoo una sheekada ka hayna marka igirta waqtigii la ku guuri may la hadeeyay diin soor دينصور نميل أرجعري دوا هايتي بحلون أذا أركتي دوستو عرشه دم على هندي بحلون وينت مقالة مراس وينت مقالة مراس يا عرشه هاي ميل هندي داق في الهان يطول بيرت هذا بلوم هذا بلوم يا الهندي مركا ميل أرجعري هديجي إدل ها مقالة مغاشوا ما يطولك ها مركي يو كوين لس دحقري ومدي كويتي وغريال يولك بالله إلهي انك جزاي آخرة أو شيخ حسين قال الشيخ حسين وقاسكي دبرغة يا بالله وصيدقي داتكي كل ولك جيدي والإنس كوي ميني مقالها إني وضيالك وعلماء إيو دات ميل إنس كوي وميل نغتي ميل أو دينته لك جيدو حرون دي ميدا نغتي دين صورت ولا انك باتي معناها ميلي او مركاس بلاونتي او هدن دينتي كهانا قادي او شيخ مسح حسين او وداد او شيخ حسين ريشي او شيء يا مارتا دينتا ديرتي ميلي دات كبراي
dadkii markuu diinti walaa kiiridi meel welwelo qoy inta diinti la ka bardaay markaasa diinsoor dhimbi diinsoor sababtaasa aan ka batay markaa diinsoor qabaa'il fara badan afar beelood aan ka gubin iyo degan dhaqankii hore haddii uunu fiirino eed iyeed aan faylahay may waali haddii lamada qabiil xataa isdiiran soomaali culaawi jirtay oo isdiiran walbilo an qaadaan yala iskama sahaayo oo macnaha markiiba odayaala dhex rooraan mal dilaana dadka waweyn lanka walkasaw bilaanta ciyaalka birima geedido dhan nantaawadaay male xoolo mal dilaana mal iska dhacaana may hayo guri mal isku gubaana sida hadda taalo miyaalla mar waa lanka oo dagaalka jari dhigeeda ama gaadiri suubeen lankoolan dhinka aare walaas ii jartay laakiin sulaxa ka dambooyi jiray ma hayno wal oo meel dheer diirow dadka diinsoor markii la hadegi meeluhu hadda inta oo orientationka dowladdani hayti iyo may hayay doofe gaalkule raw iyo guryaalka dhisi dadka maydanka baraaya farsamada bilaanta sharqaamil baraay sharqaana tolaayan bilaanta si haddii aad hadda sawirshi aad aragta una barsoor masuura ma haniinka diray italiya haniinka diray tinta miidiya jidka ka biyi jireen bilaanta makase oo waddankun degnaa reer diinsoor ah may tinta jidka biyi sidaasay tinta lamaniska madag iyo jidka biyaan tan kale gooni dhin hiraay baraaraal iraay intana walki hiraay baraaraal iraay hadda baraartii ma jarta walda duubeele wal hire makase marka dad dhaqan fayli ruugi wal iskaalmaysay wal is dadaalay oo dad oo inis cadowsadaan iyo lahay marka diinsoor saasa kama cabiistay kow dhaqankan isku mid waay masalan dhaqankii hidaha markii liimbaha cayaaro liimbaha cayaarihii hore ee dhaqankii hidaha ha isku dhaqan waay fiiri may kuma tahay ciyaaro hordaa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 a
البير كامل يعني سؤال يسوع أو وريك أو كله ها بوري عيارات إسبرفرياس وصبيال وحيال بدن بقى وده ديله ها لما قبل أم لما فوق يا ديله مرك ميلين ديله قبيل قبيلة لين ديله ما يا واجي قبيلة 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 لين ديله قبيلة قبيلة دور هكذا عليك دور يا دين سر بول ميك ديله واري لما بلوه فيه يون هالرياش بول فيه تيس يا ماي سوي جيزي سوي ولا لسوي سوي لبو هل هو اسم أدي يه جلسان لجيه يردن لهم قالي يردن هذول قالي كلوا ها هو كلاك جلس أي فلما قلوا كلا ها أولي برسا ما أولي برسا ها إن نيارا الأفلام بركون هذيب سرولا كبرت برضو عايز ذا هذا مركون ما يبغاه ذا هروبا هذا جيك ديارنا عادي بس ديارنا وطلعتين إلا يلا كين عمر كاسة يولا كين جيلا مرك ما يوها أنت كلا سانتا هو بتوم تروح السفير عمل ميلة يا لعبوا في يوم تركين نيج كين جرتة يا كل دوا هو عادي من شهر ديا إيش عادي هيس إيش ولا لين عادي ولا كين يان واب أكتب أبهاس عادي نسالك إذا أدي بقطر وسا إن يارا الأسي ميكا الأسينا كنت كبر اسمي أم إيش بناك على كبر اسمي كان في أدي بقطر مكزين مركا روس إساسا هاي لكن مركي ديسور أم إرنا ديسور قام مغاري نغطي مغاري ناس ومسمو أريد مركي الأروسا ويديو مركي الأروسا أروس إغرا جيه لكن ساس است شدید وینو هدیال یاد است یاد خبر کیسه یاد میشه برا هدیال که اولی سه های منکو جیا ها اولی غری اولی غری که یه تانشین گالشین دادی پرسیدی سر گالشین دی
هل هرالي كي هراسة هل هرالا سيد كبول يستو كوغلاس هكا تجابياس عغلا يكرتدا ها تجابياس يكوغورس مركو غورك ما هاي والصومالي ذا إيد إيد نسكتها جلياسة ميقول بلانت مركل عريست هذا جبروه من أسيادنا بدناب بنعمل الكويس ذا لكن هذه ناقص غروب إت جانس بمالك هلاو بركة وحوي كيوه إد والبو يه وأفشل ها هو غروب إت إد لباتن صدون روكت مكزن بول اسوي عالم بمرشي قال مرك غروب يو جبرت بغروب تسوق لايت ما غروب تد تاسي افشه ولك بهي اوسا يا ولاي افريقيا انت لكن جبر مرك است سيدا ساين دين ديس ارغا سديب كان فات هذا ليك جماس الكفت هذا ليك جما والفيري هو بك انفعت والدك والدك يلين بها شغل ديرو ها والدك انا سدون او غول الكلام هاي نونا ما يوها ون برانتا ديجل امرفله ولا شيء باي ملا مو اي دلي هي بلا دلي او بلا دلي ها اها برامي سو يو حفظنا ها ممكن صار ولز دي اي وراس مجرت ما يدي جاي جاي هل قرر سوق ولير بو كيلو سكر روسك مايا ويز شد ريتو فضو هاينه aan sadduwasa walko ogolaade aadiye halsan lamsan imi waasi kibid iyo minku wali luksu biifade ila mujarna juduri walaa mujarna ha mujarna ururkas walbul luksu bi aad halsan rafadas halsan markii rafata ya mujare wal heebnaan le raab heebnaan kuma waha roosa fado hayna heebnaan fool ka dal erawa okarwa ha معناه هو دق داس دق جيس دق مركز جيس ولا القوي الكهرباء ولا يجيس أريد الداسي يمين لكين كده سه دبادي الدقنة ما ها غرور داسيس مركين كده سه جوال سين كده سه بنا لسيبيه ها بنا كبدون مي كبدو روسال الكهرباء سانسون كبداش أنا استاستواش أنا استاستواش أنا استاستواش أنا ميكاسي ساسل كين في دسه مكزن ميلين ولاي ونده مهور بينا لكين سوبيا هل أول كجر ميل أول وينا وينا كجر وانا فرنج ها مرك ميل سين سوبيا بحال كي ده عمل واي جودر مجر مجر مغارة سارة يبدي بعد درينا هات مجال. إلول كي مغارة سارة. بول هيرة. منك أتيس يا ملك بوي جيزي السورة ولا لكير هيرة لبو هل هول إسم أدي إياك جراسان ليلي. يردن الله وقالي. يرده قالي. ها هول كارك جراس. إيه. فلما قل أكل. ها. أولي برسا مروا. أولي برسا. ها. إيه. إن يارا الإحرام مركون هذيب تقولها كبت waldu aysade ad markuu ma in baahse xoolaga aad geeki diyaar nagat aadiy markii diyaar nagat لكن مرت دي سور ان ارنا دي سور قام مغاري نقطي مغاري ما كنت مر اريس مرت دي اوروسا دي مر اوروسا اروس ورا دي بركه جاي لكن ساس است شد دي وينو حد يالا يا رسول الله خبر شي سي لك لك بقى حد لنك او لو سمح هاي لنك حجيا ها اولي غري دي اولي دي يو تاسين ها تاسين قال شان دتك برسيدس قال شان لي مجرمة
مركو حاوي مركو ميبا إيركورن حلقاس أروسكاس يوكن كاسفين هاي كاسفين هاي فضاي بكر ميبا شد جابنا ها شد جابنا وليركو أنا ميبا لبنان أرجعي لأن كاس جيران تجيران أرجعتي أو إتكلكو روت إتكلكو روت جدي بقاري لما إذا هون هنستو ماي فدي فين هاي تلا مركا كاسكاس خلدنا يمشي سدكر إيدي هاي فين هاي أو من ميتس لاتيكو اوكي برنامج كي ومايبا مرحينه جبدبي مرحينه داوديال مايبا انا برنامج كاسين خدي هاينه دغمده دينصور انا حسين ايمان عبد الله هي برنامج كي سيلسوتي هاي قيبي ان قدم بي برنامج كي يفدا ان انا معنا مستر قرار كويدي سؤالي دغنكي هره iyo dadkii hore oo aanu qoreysaday reebdii soo yoolahayeen mayba walin ku sheegase sida ada han roogtii mise ada han deegtii sehay qaabkii dadka reer dinsor dadka marta qaada jireen marta soorkii dadka deegaan dinsor waxa waay ma haytay ولكن في شيء والدين تا إذن كرامه مساجد كم هذا فرقان إعلامه بتبغى نهاية مساجد بوشة مكاسة بوشة بوشة لأنكو دقمة اللي هم بدلي الرأي برصور بنانا كان كمل بنانا كمل الرأي يدي صور لشيء واحد اللي هو مستوركم نلقى بسرعه oo motorka la kishabay degmad iyo dawladda hoos arintii iyo meel taarki ha kala ka taasaa la ka sawey oo markii inkuray tii nal shidaw nal shidaw diisor lama dii guur nal kale kishay in kor jirtay ka sheegay la ala ifraw la raay dii mid sen sen nane awshi sen nane faan ree bedo awshi nindul lahay yamay fidare engineer ki oo proto atiyay oo yaani meela degi narki kordari gurishay fisad wiilad arab oo arab oo radiso oo imraad ilaahay naxariista haaji mahfuud ray oo xeer magaal hay ganacsatahay iyo dirishay kaadan is aqtasay narki lama soo galay fiidi isuliin ha marka meelu hadda hortaan ee farmishii hun qiyaa ya motor klubsi ee جسكم كوفر إنجيل الحبالي لكسوري ودنو ها ودلاس نعم هلودا باسو بقوي إنجيل دنا شنغا لكسوري شنغا أنا هديري إن أرتير برتيو جالي هاي تنجيل حلي جنأنا هاي كنت أنا أفرتي لكسوري كنت سغال مو أفرتي ها مكاسة مساجدكم تلديس برسوركم كاميلا يا شيخ ما أفري ولان اسم إلهي كعبدوه يسميه اسم كجرتان اسم مجنسين سادي خاصي وما ما عنده سوايك والله لبولي هالقيمة يكتبهاو سدح كمين هالمين أني ديو كيريا لكي تلياني يا هاي كتمول بالتالي حالا قفل يكتن بولي كميلا حلقة سمعنا حلقو لقاء هذه ما يحرم بدي حرم بدي بالقارن كورا يا داخلي يا كجر كميسي يا كجر داخلي يا كجر عبد الله عيسى ايش حكمك مرت فيري باريري ارقلين جر ولمي بس بس مجر لغتا لقى استالئد يو ايدا ما حسنتين قاسنا ما يبا حي محمد عبد الله آذن قرار لينك سو او كمت اوضيالك كنول ديقودة دينسور او تاريخ ديقودة دينسور ايدا هايان mayna ne ku qayb qaaday barnaamijka dhaqanka suuban oo ku baxay TV-ga Koonfur Galbeed saasaatoona may ku baxay barnaamijka raadiyaha dowlad goboleedka Koonfur Galbeed intii barnaamijku kooka lumid ee uu kulmaan may baasiin khilaafaan ee hubi ilaahay ere nabadgeli iyo amaana ala
soo arag araada daymankii buur hakaba baydaba janaay dhaydii misgeeda diin soo dhulkaanawa ilaa deratu I'm going.